مش الحمد للہ سبحان اللہ فبی آئی اللہ ربی کما تو کا زبان بنومت کعبہ شریف مدینہ شریف میں بنومت آیت الکرسی چھ میں بنے چار کل چھ میں بنومت بیچ میں توکل اس پیٹھ مطلب لکھمت میون شوق اس کی بکر کے مطلب اس سے نس ریلیجس پوائنٹ آف ویو تھی اس میں آتما بیچ میں بنومت نظر بد خطر تھی بیچ اس آز کل نو سٹارٹ کران دنیا اس میں شوق دنیا اس میں زیتے مسجد آسن تمن پیٹھ کیلیگرافی ہند انٹرسٹ اس میں لکچار پیٹھی بس تھوڑا بہت آسان کران نا گارے لیوانس درسگاہ پیٹھ بٹ پوچھ تھی کہ پوچھ آسان پانے تو ایجوکیشن پور کرن پوچھ گو میں بریک لگ بھگ تھوڑا ٹائم اس خطر تو پوچھ شادی وغیرہ شروع ہوئی تو ان شاء اللہ پوچھ تمہ پوت سل کووڈ آو تات من جتکن واریہن لکن اس فری ٹائم تیتھے کن اس میں تی واریہ فری ٹائم تو میں سوچ بکن کری پانو فری ٹائم صحیح ڈائریکشن اس من استعمال تو میں کری سٹارٹ تی دوران یہ کیلیگرافی یہ پانو پانو انٹرسٹ بہ ون کا آرٹسٹ بنائے پینٹنگ سو تم سن شوق میون شوق اس کہ بہ کر کی مطلب اس سنس ریلیجس پوائنٹ آف ویو تھی اس میں ات من کہ پن وقت کر بہ صحیح طریقس من استعمال بچس آرٹ تی کران مگر تس سس بہ قرآن ورسز تھا مجھے باسان اس ہک بہ ثواب تہ کمت بی اللہ تعالیٰ ہند یژھن اس میس گھرس من برکت دین مجھے بنومت کعبہ شریف مدینہ شریف میں بنومت آیت الکرسی میں بنے چار کل میں بنومت بیچ میں توکلس پیٹھ مطلب لکھمت النورس پیٹھ میں لکھمت بچس آرٹ تہ کران مگر تس سس بہ قرآن ورسز تہ تھوان مجھے باسان اس ہک بہ ثواب تہ کمت بی اللہ تعالیٰ ہند یژھن اس میس گھرس من برکت دین